فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين صدق الله العظيم أعوذ بالله من الشيطان الرجيم। नमाज़ जुमा की तमाम तैयारियां मुकम्मल कर दी गई हैं। ज़िक्र व अज़कार का इस वक्त सिलसिला जारी है। रजब तैयब एर्दोगान अपनी पूरी काबीना के साथ यहाँ मौजूद हैं और न सिर्फ ये बल्कि तुर्की के मुख्तलिफ शहरों से हज़ारों मुसलमानों ने रुख किया है आज आया सोफिया का, वो चाहे बॉस्फोरस हो या फिर अंकारा हो कि जो इस्तांबुल के बिल्कुल अपोजिट है, बॉस्फोरस जो कि बिल्कुल नीचे, या फिर वो कोनिया हो कि जो मौलाना रूमी का शहर कहा जाता है। हर जगह से लोग हज़ारों की तादाद में सिर्फ इस वक्त नहीं बल्कि कल रात से मौजूद हैं और आज उन्होंने सुबह नमाज फ़ज्र भी यहाँ पर अदा की है, जिसके बाद अब नमाज जुमा की तैयारी मुकम्मल कर ली गई है। जो वक्त दिया गया है पाकिस्तानी वक्त के मुताबिक 3:15 बजे यहाँ पर जमात का वक्त है और ये कोई मामूली जगह नहीं है। ये वो जगह कि जो कभी कलीसा रहा है, मुसलमानों के फ़तह के बाद इसे मस्जिद बनाया गया, जिसे एक बार फिर मुस्तफ़ा कमाल अतातुर्क के दौर में म्यूज़ियम का दर्जा दिया गया और जिसके बाद एक मुनज़्ज़म तहरीक के सबब आज तुर्की के मुसलमान दुनिया के मुसलमानों को ये मनासिर देखने में आ रहे हैं कि जहाँ कहीं कलीसा की आवाज़ गूंजती थी, आज वहाँ अल्लाहु अकबर की सदाएं गूंज रही हैं। बिल्कुल, आया सोफिया से रूह परवर मनासिर भी हम आपको दिखा रहे हैं, जहाँ पर नमाज जुमा की अदायगी के लिए लोग बहुत बड़ी तादाद में जमा हुए हैं और तिलावत कुरान पाक भी की जा रही है, नवाफिल अदा किए जा रहे हैं। وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم الله أكبر الله أكبر لا إله إلا الله
وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا. هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما. ليدخل المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ويكفر عنهم سيئاتهم وكان ذلك عند الله فوزا عظيما. ويعذب المنافقين والمنافقات والمشركين والمشركات الظانين بالله ظن السوء عليهم دائرة السوء وغضب الله عليهم ولعنهم وأعد لهم جهنم وساءت مصيرا. ولله جنود السماوات والأرض وكان الله عزيزا حكيما. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم فمن نكث فإنما ينكث على نفسه ومن أوفى بما عاهد عليه الله فسيؤتيه أجرا عظيما. سيقول لك المخلفون من الأعراب شغلتنا أموالنا
فمن يملك لكم من الله شيئا إن أراد بكم ضرا أو أراد بكم نفعا بل كان الله بما تعملون خبيرا بل ظننتم أن لن ينقلب الرسول والمؤمنون إلى أهليهم أبدا وزين ذلك في قلوبكم وظننتم ظن السوء وكنتم قوما بورا ومن لم يؤمن بالله ورسوله فإنا أعتدنا للكافرين سعيرا ولله ملك السماوات والأرض يغفر لمن يشاء ويعذب من يشاء وكان الله غفورا رحيما سيقول المخلفون إذا انطلقتم إلى مغانم لتأخذوها ذرونا نتبعكم يريدون أن يبدلوا كلام الله قل لن تتبعونا كذلكم قال الله من قبل فسيقولون بل تحسدوننا بل كانوا لا يفقهون إلا قليلا صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل للمخلفين من الأعراب ستدعون إلى قوم أولي بأس شديد تقاتلونهم أو يسلمون فإن تطيعوا يؤتكم الله أجرا حسنا وإن تتولوا كما توليتم من قبل يعذبكم عذابا أليما ليس على الأعمى حرج ولا على الأعرج حرج ولا على المريض حرج ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار ومن يتول يعذبه عذابا أليما لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا ومغانم كثيرة يأخذونها وكان الله عزيزا حكيما وعدكم الله مغانم كثيرة تأخذونها فعجل لكم هذه وكف أيدي الناس عنكم ولتكون آية
وآية للمؤمنين ويهديكم صراطا مستقيما وأخرى لم تقدروا عليها قد أحاط الله بها وكان الله على كل شيء قديرا ولو قاتلكم الذين كفروا لولوا الأدبار ثم لا يجدون وليا ولا نصيرا سنة الله التي قد خلت من قبل ولن تجد لسنة الله تبديلا صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وهو الذي كف أيديهم عنكم وأيديكم عنهم ببطن مكة من بعد أن أظفركم عليهم وكان الله بما تعملون بصيرا. अभी एक ब्रेक लेंगे, आप हमारे साथ रहिएगा।